بسم الله الرحمن الرحيم يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين وإن كن نساء فوق اثنتين فلهن ثلثا ما ترك وإن كانت واحدة فلها النصف ولأبويه لكل واحد منهما السدس مما ترك إن كان له ولد فإن لم يكن له ولد وورثه أبواه فلأمه الثلث فإن كان له إخوة فلأمه السدس من بعد وصية يوصي بها أو دين آباؤكم وأبناؤكم لا تدرون أيهم أقرب لكم نفعا فريضة من الله إن الله كان عليما حكيما. माशाअल्लाह। जी। ये इस तालीम को 8,000 रुपए का इनाम शहादत इम्तियाज और कुल ही मुसाबकतुल कुरान जो जामिया कलकुआ में 13, 14, 15 मार्च को होने जा रहा है उसमें शिरकत करेंगे। इनको मकामी तौर पर